پیر بیٹھے ہیں۔ گرمی ہے واقعی، لیکن اساں بھی تہاݙے نال دے انسان ہی ہیں۔ ہائے ہائے۔ صل علی محمد و آل محمد۔ میݙو ݙیکھ بھائی نیاز حسین۔ او آہدے علی ولی کے اسیر بیٹھے ہیں۔ اڳوں آہدے قسم خدا کی سارے باضمیر بیٹھے ہیں۔ وت آہدے بنی تھی 13 رجب کو کعبہ میں ایک لکیر، اسی لکیر کے سارے فقیر بیٹھے ہیں۔ بڑی مہربانی۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، ڈائریکٹ قصیدہ سݨاوݨا چاہندا، کوئی خطبہ نہیں، کوئی خطبہ نہیں، کوئی بند نہیں، ڈائریکٹ قصیدہ۔ قصیدہ اٹھویں امام دی شان دا۔ اٹھویں امام دی شان دا قصیدہ۔ پہلے امام کول گھن کے اٹھویں امام تک ساراں دے بھائی اپݨے اپݨا معیار ہے، اپݨی اپݨی عزت ہے، اپݨا اپݨا وقار ہے۔ لیکن جیڑھی اٹھویں امام دی شان ہے نا، او انہاں سب توں وکھری ہے۔ وکھری کیویں ہے؟ شعر دے رنگ وچ سݨاوݨا چاہندا۔ سپیکر والے پاسے نہیں ونڄݨا۔ سݨاواں قصیدہ۔ اے شان علی امام رضا دی۔ سمجھ آندی پئی ہے بھائی؟ میݙو ݙیکھ بھائی نیاز حسین۔ مرضی حال ہے، میں جگر دا خون ݙیندا کھڑا، توں آسے پاسے ݙیہدا ہیں۔ بھائی جان، دعویٰ جو کیتے شان نیاری امام رضا دی، دعویٰ بابا جی دلیل نال نا۔ بڑا ستر۔ خلد ہے ساری امام رضا دی۔ چاچا تقی خان، میں ہر مجلس وچ آہدا رہنداں، اگر تہاݙی میݙی انہاں موالیاں دی عزت ہے تاں مہابا ہن 5، 12، 14۔ ایویں ڳالھ ہے نا؟ مہابا ہن 5، 12، 14۔ نیاز حسین، لفظ عزت ذہن اچ رکھیں۔ سیداں باوضو کھڑا، بادشاہاں دے منبر تے کھڑا، معراج کریسیں۔ بڑا ستر۔ قابو تھی ٻہہ، میں اون شاہ نال نہیں ٻولݨا۔ اگر دل ہتھیلی تے آ کے علی علی نہ کرے تاں نجف دے شاہ کول نوکری ملی کیوں ہے؟ ایکو کم کر، مائیک دا آواز کھول۔ مہربانی۔ چاچا بلال، جیڑھے بندے کوں ماں ناز علی پڑھ کے ݙدھ پلائے، اس بندے نال میری ڳل ہے، باقی بندیاں کوں چھٹی ہے۔ اتنے وݙے تھئے کھڑے ہیں، اکھیں نال ونڄ کے ݙیکھ وی آئے، ماں ہک سبق ݙتا ہے، ٻچڑا جیڑھی رضا دی نگری ہے، او جنت توں حسین ہے۔ میں صرف بادشاہ رضا دا قصیدہ نہیں پڑھݨا چاہندا، میں بادشاہ رضا دا روضہ اتھائیں ݙکھاوݨا چاہندا۔ میݙے نال ݙرݨ والا خون ہے، جݙاں میں تھکدا پیا، توں میݙے نال نہ ٻولیسیں، میں نمبر چھوڑ نہ ویساں۔ جیکر جنت ݙیکھݨا چاہندیں، جیکر جنت ݙیکھݨا چاہندیں، کر زواری۔ بلندیاں دے وستی والے، اڄ ہے 26 ذی الحج، یکم ذی الحج دے حوالے نال ہک ڳل کرݨا چاہنداں۔ جیڑھا بندہ شاعری نال لگاؤ رکھدا ہے، شاعر آہدے، دولہا خدا کے گھر کا، تو دلہن نبی کے گھر کی۔ سمجھ آئی ہے بھائی؟ دولہا خدا کے گھر کا تو دلہن نبی کے گھر کی۔ رشتہ ݙیکھݨا ہے بادشاہ رضا نال، رشتہ کیڑھا ہے؟ رب دے نال وی ہے پئی لوکو، رب دے نال وی ہے پئی لوکو، رشتہ داری امام رضا۔ راضی ٻیٹھے ہو بھائی؟ ہک شعر بزرگاں دا، ہک جیݙے ݙوین طالب دعا، راضی رہسیں۔ اپݨے استاداں دا قصیدہ، دادے مرید عباس لنگاہ صاحب دا، جنہاں بزرگ چھوڑے ہوئے ہن۔ اڄ توں تقریباً 100 سال پراݨا لکھا ڳیا قصیدہ۔ تہاݙی دعا دا صدقہ میں پڑھدا پیاں، تہاکوں ایویں لڳسی بھئی ہݨے لکھا ڳیا ہے۔ پڑھوں قصیدہ بھائی، صلوات سارے اچی آواز نال پڑھو۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کے راہبر بݨائے ہن، اساں دنیا دے وچ چݨ چݨ کے راہبر بݨائے ہن۔ بھائی جڑے سینا ووٹاں نال نسے بݨائے۔ چݨے ہوئے ٻئے ہوندے ہن، جیڑھے ووٹاں نال بݨدے ہن، او ٻئے ہوندے ہن۔ جنہاں ٹھوکر قدم دی مار کے مرید جیوائے ہن، جنہاں ٹھوکر قدم دی مار کے مرید جیوائے ہن۔ نعرہ سݨاؤ نجف دے والی دے نام دا۔ بڑی مہربانی، کوئی تشریح نہیں، کوئی تشریح نہیں، کوئی توضیح نہیں۔ ڈائریکٹ شعر پیا سݨیندا، سݨا کے بھائی، اگر چاہے زمیں کو کر یدُ اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے۔ یدُ اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ ولائے ہوئے۔ نعرہ سݨا نجم دے والی دے نال۔ یا علی، یا علی۔ ہک جو چاچے نال وعدہ کیتے، میݙے بزرگ ہن، مولا انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ ہک سئیݨ میݙی دے ماݨ دی خاطر۔ وت آکھاں، جتنی واری آکھ میں آہدا رہواں۔ ہک سئیݨ میݙی دے ماݨ دی خاطر کئی لکھ بدمعاش منگائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے۔ رووݨ وچ اڳلی ڳالھ سݨݨی آوے حسین۔ ہر کجل عباس کوں کربل وچ ودھ عید توں جشن۔ منائے ڳئے تے شبیر دے ڳل تائیں پہنچݨ کیتے تے عباس دے ہتھ۔ میݙے حصے دے آنسو آ ڳئے۔ ختم تھا۔ ہر کجل عباس کوں کربل وچ ودھ عید توں جشن۔ منائے ڳئے تے شبیر دے ڳل تائیں پہنچݨ کیتے تے عباس دے ہتھ۔ ہک ٻیا ویݨ۔ بھیݨیں دا ماݨ سلامت رہوے، ایہا منت ہمشیر تے لائی ونڄ، کل ملن زیور قیدیاں والے جیویں پاوݨے ہن۔ یار اڳے کݙاں پاتے آنے توں جو نہیں روندا۔ کل ملن زیور قیدیاں والے جیویں پاوݨے ہن۔ ݙیہدا ریہاں ݙیوے تے کتلیاں تساں اوکھا اکبر۔ رووݨا ای تاں میݙو ݙیکھے۔ تیݙے ڳل وچ اکبر ٻاہیں پائین، تیݙا پتر عیسیٰ۔ نبھایا میݙی ہے مجبوری۔ کیڑھی یار؟ میݙے ہتھ کوئی نہیں، او توں تھکا احسان۔ ہک وین کر ݙیواں۔ سیدا جھولی چائی کھڑا، دعا پیا کریندا، منگی کر دعا، شالا کہیں دے ماݨ نہ مکن۔ اس علاقے آلے، میکوں ممبر دی عظمت دی قسم ہے۔